گېرمانىيە باش مىنىستىرى ئانگېلا مېركېل ۋە ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن رۇسىيەدىن گېرمانىيەگىچە بولغان شىمالىي ئېقىن ئىككى تۇرۇبا يولى تۈرى توغرىسىدا بىردەكلىك ھاسىل قىلدى. پولشا بىلەن ئۇكرائىنا كېلىشىمىنى ئەيىبلەيدىغانلىقىنى ئېلان قىلدى. بۇ تۈر ئامېرىكا بىلەن گېرمانىيە ئوتتۇرىسىدا ئۇزۇندىن بۇيان مۇزاكىرە قىلىنغان. شىمالىي ئېقىن ئىككى تەبىئىي گاز تۇرۇبا يولى رۇسىيەنىڭ بالتىق دېڭىز قىرغىقىدىن باشلىنىپ، دېڭىزدىن گېرمانىيەگە تۇتىشىدۇ. خىتاينىڭ خېنەن ئۆلكىسىدە ياغقان قاتتىق يامغۇر سەۋەبىدىن يۈز بەرگەن كەلكۈن ئاپىتىدە ھاياتىدىن ئايرىلغانلارنىڭ سانى 32گە يەتتى. ئىز-دېرەكسىز يوقاپ كەتكەن سەككىز كىشىنى ئىزدەش ۋە قۇتقۇزۇش خىزمىتى داۋاملاشماقتا. جەزملەشتۈرۈلگەن ئۆلۈمنىڭ كەم دېگەندە 12سى يۈز بەرگەن دەپ قارالغان مېترودا توننېل، سۇپا ۋە ۋاگونلاردىكى سۇ ئورنى بەل دەرىجىسىگە يەتتى. قۇتقۇزۇش خىزمىتىدىن كېيىن ھاياتىدىن ئايرىلغانلار كۆپىيىشى مۇمكىن دەپ قارالماقتا. خىتاينىڭ ھۆكۈمىتى دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ئىككىنچى باسقۇچلۇق تەكشۈرۈشىدە ۋىرۇسنىڭ ۋۇخەن تەجرىبىخانىسىدىن ئېقىپ كېتىش ئېھتىماللىقى تەكشۈرۈلىدىغانلىقى ئۈچۈن تەكشۈرۈشكە قاتناشمايدىغانلىقىنى ئېلان قىلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتى 3-ئايدا خىتاي ۋىرۇسىنىڭ كېلىپ چىقىشى توغرىسىدىكى تۇنجى دوكلاتىنى ئېلان قىلدى. بۇ تەشكىلات ۋىرۇسنىڭ 2019-يىلى 12-ئايدا ئىنسانلارغا تارقىلىشىدىن ئىلگىرى ھايۋاندىن پەيدا بولۇشى مۇمكىنلىقىنى يەكۈنلىگەن. 32-نۆۋەتلىك يازلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسى بۈگۈن ياپونىيەنىڭ توكيودا باشلاندى. 206 دۆلەتتىن كەلگەن 11 مىڭدىن ئارتۇق تەنھەرىكەتچى خىتاي ۋىرۇسى يۇقۇمى سەۋەبىدىن تاماشىبىنلارسىز ئۆتكۈزۈلىدىغان مۇسابىقىلەردە رىقابەتلىشىدۇ. ئەتىنى بايقاش شوئارى بىلەن ئۆتكۈزۈلىدىغان 2020-يىللىق توكيو ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنىڭ رەسمىي ئېچىلىشى بۈگۈن 14تە ياپونىيە دۆلەتلىك تەنتەربىيە سارىيىدا مۇراسىم بىلەن ئۆتكۈزۈلىدۇ. ئامېرىكا ھۆكۈمىتى كۇبادىكى ھۆكۈمەتكە قارشى نامايىشچىلارغا قىلىنغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى سەۋەبلىك بىر قىسىم كۇبا ئەمەلدارلىرىغا جازا يۈرگۈزگەنلىكىنى ئېلان قىلدى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتىنىڭ بۇ قارارى ئامېرىكىدىكى كۇبالىقلار ۋە بىر قىسىم سىياسىيونلارنىڭ بېسىمىدىن كېيىن چىقىرىلدى. پەيشەنبە كۈنى ئېلان قىلىنغان يېڭى جازا كۇبا دۆلەت مۇداپىئە مىنىستىرى گېنېرال ئالۋارا لوپېز مېئېرا ۋە ئىچكى ئىشلار مىنىستىرلىقى قارمىقىدىكى ئالاھىدە قىسىمنى نىشانلىغان. 7-ئاينىڭ 15-كۈنى خىتايدا قۇرۇلۇۋاتقان توننېلدا يۈز بەرگەن كەلكۈن ئاپىتى نەتىجىسىدە قاپسىلىپ قالغان 14 ئىشچىنىڭ جەسىتى تېپىلدى. جۇخەي شەھەرلىك ھۆكۈمەتنىڭ ئىجتىمائىي ئالاقە تور بېكىتىدىكى باياناتىدا ئاپەتنىڭ سەۋەبى ياكى شىچاڭشەن توننېلدا قازا قىلغانلار توغرىسىدا باشقا ئۇچۇرلار بېرىلمىدى. بىرلەشمە ئاگېنتلىقى مۇخبىرلىرى بۇ يىل 4-ئايدا خىتاي دائىرىلىرى باشچىلىقىدىكى ئاز ئۇچرايدىغان ئاخبارات پائالىيىتىگە قاتنىشىپ، داۋانچىڭغا جايلاشقان ئۈرۈمچى شەھەرلىك ئۈچىنچى قاماقخانىنى زىيارەت قىلغان. تەخمىنەن 240 كامېر بار بولغان بۇ قاماقخانىدىكى بىر كامېردا مۇخبىر نومۇر سېلىنغان مەھبۇس كىيىمى كىيگەن ئۇيغۇر ئەرلەرنىڭ مۈرىسىنى تىك تۇتۇپ، چازا قۇرۇپ ئولتۇرۇپ، رەڭسىز تېلېۋىزور ئېكرانىدىكى خىتاي كومپارتىيەسىنىڭ تارىخىغا ئالاقىدار مەزمۇنغا تىكىلىپ قاراۋاتقانلىقىنى كۆرگەن. بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ سۈنئىي ھەمراھ رەسىملىرى تەكشۈرۈلگەن كامېر ۋە ئورۇندۇق سانلىرىغا ئاساسەن مۆلچەرلىشىچە، تەخمىنەن 10 مىڭ كىشى قامالغان بولۇشى مۇمكىن ئىكەن.